السلام علیکم ورحمۃ اللہ. بسم اللہ الرحمن الرحیم وبہ نستعین. خدائے بندیاں حالات خراب ہیں مر زمانک توری تر تھا سیری بھی دادا گود پھر کنانی بھی گود بریے بھی نتیجے جاہ رستا کہ جنینان گود میں وضعیت آنا جنینان لباس جنینان سریگ نزانہ عجیب عجیب لوازم آرائشی تا ای جاگہ سینہ بند دگے یہ فخر نیند یہ فخر نیا یہ تکبراں یہ مرگاں یہ جائز نہیں. او مسلمانہ قوم بلوچ ہوتی آبرو بڑھتا چار چیزوں کو سری سر کا یہ دیا مادے ماں یہ رکھا پا وضعیتا ہمیں اگرچہ مات راضی نہیں بلے بھی دیکھے گوارو کریاند ہمیں دیکھے کستری نہ دارگ نہ بیان چا اللہ بطور سے خدایا ناراض مکنے شریعت کشی جنین گود جنین پاشک دوچ نامحرمی مگندید نامحرمی مگندید. چطو او مسلمان تو تی چوکے اوتی جنکے اوتی گوہارے اوتی جنینے پاشکا من وضعیت لاپا یہ رکھنے تلپونان لاپا یہ رکھنے دگرش چاراں دگر نامحرم چاراں گو آہانی چارگا لذت برند یہ دوچان گندند لوٹے دگرہ حسودی کھنے دگر حسودی نہ بیاں پر مکن ای دولا شریعت حرام قرار داتا یا غریب رو سیر کن گوتی غریبیا ہچی نیز وہ شما گو ای چیزاں تمام چیز اقسان لاپا ظاہر کنے فلمان لاپا ظاہر کنے لوٹے چی بھی بیت شمارا بکشا مبارک ہو با شمارا تعریف بدیند اللہ ناراض بھی مکن یہ کھارا یہ جائز نیا کجا شت میں عزت کاش کہ مردین گود بھی تین تھا کہ میں بھی تین تھا بلے کاش کہ مردین گود بھی تین تھا مردین بوٹو سوٹ بھی تین تھا ہاں جنین گا پچیا مرچی ڈنی ملک مقصد پاکستان بچارے متور بہا کا متوری بہا کا متورا چکا تب چا تابلو کراچی تابلو چکا میں کہ متور بہا کا متور چکا جنکی نشتا دبیا تو برو بچار دکانہ جنک نشتگا فلپینیاں چینیاں کجائیاں ترا بقاشی کے جنین کاریت کہ منی سامان بیان بلی مردم جذب بیان مروچی ہما مرض میں بلوچانی توقعات کا کہ وتی سیران چکانی گا براتانی گا ہر کسے گا جنینانی پشکان جامگان اے رکنند بیائے بچارتے وضعیتا خدا رحم بکان یہ بی حیائی علامت ماں بجورت گوشا خیلی جاگہ منا گوشک بھی تا کہ وضعیت اے رکنا جنین سینہ بند با یہ تعبیر پستہ بند دگے یہ دگے تعلقی اسنا شرم بکا انسان خجالت بکا شید بی حیائی علامت شی ہمیں اگرچہ منی حبرو واش نہ بیان ہر کسی بھی واش نہ بیان واش مبیانی باتا غیرت بکنیت مکنی دولا بعض جنین گو سہرا گو کٹا بہر نمونہ سری ہو رکھنا تمام بدن سینہ تمام ہو رکھنا دست پادانی ہو رکھنا ہمیں چوک بہا کھنے یہ شرری کارا فلم گرا جنینانی بانورے آدگرے یہ دگرے یہ چکارند شرم لوٹے انسان چا خدا یا شرم داشتے بھی یہ شرری کارنے آندی بی حیائی علامتا یہ ناجائزان یہ خلاف شریعت محمد جنین مردین جا مارا پیش دارے بھی تھے گا سالوں کو بانوراں یا نو کی زامہ دنی کا نکاح نہیں بھی تھا یا کی جاگہ ہے نندینن ماں موبلانی چاکا یہ آہیا شیرینی دفداد یہ آہیا دفداد میرے برای شما بہترنا شما ہمیشہ نے کی برنامه ریزیاں کرے سرانے ڈوکیں اکسانے بگیر اشیا آہی دستا گردیں دور دادا آہی ہے گا ہمیں اکسا ہمیں شما جنی آدم گرت یہ اکثروں بے آہی داستا کئی چوکیں کئی جنکیں شرمندے نبے شما چا خدای نہ ترست دستانی اکثر دست ہنی کو تگا مردین و جنین دست ظاہرہ ہاں ٹھٹ سیاہیں ظاہرہ چپل پادان سینڈل پر دیکھ چی پاش کپتا ہما پاشکا سبحان اللہ دیکھ چی پاش کپتا میدانی پیش دارے ملگورانی پیش دارے ہاں بگفتے لہتیا
لہتی چوشکا کہ پیش داری بلے اکثر طوری کا وزیتو کا نصف چم شاگوری ظاہری نصف ظاہری لہتی چا 15 دن 50 ظاہر کرنے بول دے گا بمرے برای شما بہتر نہ حیا بکنے شرم بکنے او کسانی کہ شما یہ کاران کنے ناجائز ہیں خلاف شریعت خدا مکنے خلاف قرآن مکنید خلاف دستور رب العالمین مکنید یہ جائز نہیں شریعت اسی آرائشی چیزاں جنی آدم پچے شریعت اسی جنی باحجابی بھی پچی جنی نے پشکا چادر تو کا جنی رو جاگائی باحجاب بھی تی دوچا نامحرم مگندان تی پشکا نامحرم مگندان تی پادے ہنیاں نامحرم مگندان شما یہ چیزا برای وقت آدھی افتخار کنے من پلا حاجی چوکا یا مارا پھول ہستے پا پھولا ہوتی کا مغرور مبے سیٹ وتی جاگہا مروچی ہمیں چیر گورک گریب ہم لہتے دارگ نبی چی پشکب تھا سالو بانور نشتا ہاں عکس گپتا ایر کو وضعیتا چون نہ پرشی چاری چونچو جنین دا سرو چونچو جنین مردین چاران برات چاران ایک رما با اکسان شرم و حیا بکنے چھ خدایا بترسیت مکنی اکاران مکنی اکاران اللہ ناراض بھی چوب خدا صدا ندارد بر ہر کس بخورد دوا ندارد یہ ناجائزاں منی ماتاں منی چوکاں منی عزیزاں مکنی اکارا مروچی رسم ترتا ملکان تو کالما ملکان و شہران نام نگر مناسب نینا چھ روستا ببین چھ شہر بازار ببین یہ واشی عادت نیاں چھ خدایا بترسید چھ اللہ بترسید شرم چھ خدای انسان داشتے بید شرم چھ محمد رسول اللہ انسان داشتے بید یہ کار واشی نیاں وضعیت اربکان سالو کا وضعیت کان بانورا وضعیت کان ہے بلوچ کجا شو تی حیا بلوچ کجا شو تو کسی بیتگے کتی چادر کسا نہ دیتا تو کسی بیتگے تی پاشک دامن نام محرمان نہ دیتا ہنی چھو بیتا منہ یکی گوشی کہ مولی صاحب لاحت ہنی جنین پاشک گوانڈا چکشا چاکی مانے کنا چو ماما پنجابیان گدا نمونہا آغای مردین او پھیت او برات تھی شرم و حیا کجا شتا کہ تھی چوک تھی گوہار تھی جنین پچی یہ کاران کنا تو کھورو نے گندگے یہ لباس گو یہ آرائش گو یہ تنکی چادریا ہمیں میدہ ہوتی کا جمع کا پوشتا سرا چو ہوشتر کوہانڈا بول لیے جاند کہ اللہ نبیہ لعنت کو تا کہ ملعونند ایشان کی ای نمونہ و تب اس شکلہ درگی جا چا خدا یا بطور سید منہ دوسرے جاگہ ہمیں فیلم ہمیں کلیپ پہ پیش داشتگان پیسر ہوں دیتگان ہنی ہے یا کیا بمنا دیم داتا مکھنیت دولا چا خدا یا بطور سید من یہ حبران پاکش بکنے یہ ناجائزاں یہ خراباں ہمیں شان شریعت حرام قرار داتا گا او منی ماتاں او منی چوکاں او عزیزاں وطی غیرت لوٹمال مکھن آئینت ہمیں واجہ کچھ میں دل پاکیں بابا چھے دل پاکی وضعیتاں تو کا پشکاں اے رکھنے ہاں بلا نسبت مجبور ہے برا کنا شلوارا ظاہر نہ کنا پچیا ہاو شلوار زشت ہیں عیبیں ارے چیرگور شلوار زشت ہیں تو باقیاں پچھے یہ رکھنے جاجا میں پیش دارے بھی تھا سین بند ہورنگو آدگران بیل آگائی پھدار تو نگندگی ایشا او بنی برات تو نگندگی تی چوک تی گوھاری اکارا کنگی ملائی منی نمون نہیں ملائی کے چار گپ پکاں اسی وجہ یہ ملا گنو کے نظام گنو کے نیا منا واش نبید شریعت واش نبید قرآن واش نبید شاید شما منا بگوشید کہ آگائی مولی صاحب تو وطی جنا وطی چوکا وطی گوار چوکا شما درو منی گوھارت شما درو منی گوھار چوکے منی برات چوکے تمامی مسلمانہ منا گوشا مکنی دولا گورا کرونا چطور روت اللہ مروچی ناراض ما کتا مہلکی بیماری کائن ہلاکت کنندے بیماری کائن خدای نعمت اثر آلہ ہر نمونہ پشک دو چھے ہر قیمت دو جے ہوتی مستر وقت اگر اللہ پول داتے گئے ہما تلپونن لاپا مکنید پشکان سریگان ہاں
سین بندہ نزانہ آدگرا جنینہ بانورا اکسا بغیر ہاں یہ آہیا کیکا دفع دے گا آہیا دفع دے گا ایشا مندری کی دستا دا پیل پخش بے گنا دیگه چی پش کپتا جنین چہرہ دیگه گندگا مرچی مردم یہ جاگہ رو لوٹی زامات بی بی ہما جنینہ ہما جن کے گندیج پیغام دے مدا چو جنین کی دیتا بہمی خاطرہ اسلام گوشی کہ جنین تی دے ما پوشی یہ ناجائزاں میں امیدوار ہیں کہ اللہ تبارک و تعالی میں ماتو گوھاراں میں چکاں تمامی مسلماناں چھئی غلطی فرہنگا چھئی بی ایمانی فرہنگا کہ گدا موزیتا کاں پشکا موزیتا کاں سالو کہے گا بانو رہے گا یا بانو رہ اکسا یا سالو کا اکسا اسی پاد آہی چاکے آئی پاد اسی چاکے 10 گلائے شان 10 مندری کے داستان تو اکسے بغیر دیما جنی آدم اگر نصف اکسے کی شاگورے گی نظر پیشانی کپ چوندی کہیں دیما دیما یہ چھ کاربارا مکنی دولا منی حبرہ چھ بد مبرت منی حبرہ بد مبرت وہ ہر کسی بد باز شاد خوشی میتنا خدا جزا خیر بداتی پاہمیں شاد مارا دعا بدے ہمارا بد بکشان اللہ شمارا خیر بدے مکنی کارا مکنی کارا کول بلوچان گا اتی پیرینانی قبران پولیں گے مکنے او بلوچان مکنے کارا گجاری کارا نکنگن ارے ہندو یہ کار نکنن بیدین یہ کار نکنن کہ سالو کو بانو گدمودان بیا ای ڈولا کنا من تو مسلمانے من تو بلوچیں بلوچی نامی منا ترہ پھریں یہ چھ دندائی یہ چھ روشی یہ چھ کجا درو گپتا ترہ تعریف بدیاں کہ ترہ بخشا ترہ شاباش با ترہ مبارک باتی ہمیں پاش کے کہ ہر کسی یہ گندی تنا اگوری کا ہر جاگہ رو تنا یہ دی مادے یہ ہمیں پاش کے گندے وزیتا یہ ہمیں پاش کے یہ ہمیں آدگری یہ دگنا یہ شرری کار نہیں منی ماتا منی چوکاں عزیزاں چھا اللہ بطور سے اشان وزیتاں تو کھا ایر مکھنے وزیتاں تو کھا ایر مکھنے چیزاں ہمیں وزیتاں تو کا تھلاہا ایر کا وزیتا آدگرہ ایر کا وزیتا پچی دگران چامان لیمبو پیٹینی پچی دگران چامان مرچ ریچیت مکھنے ای دولا یتیمانی دلا معاذرینت غریب و مسکینہ بزگ مکنائنت ای دولا ہر نمونہ توتی سیر کنے ترہ مبارک باتے خلاف شریعتی مکن بس آخرت انسان خرابی اللہ ناراض بھی خدا منو شمارا ماتاں گوھاراں براہ راست راہ کہ اللہ رسولہ مارا تعلیم داتا ہمیں پہمی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم وتی چھوک سیر داتا بی بی فاطمہ بی بی ام کلثوم بی بی رقیہ بی بی زینب و خیلی چین یہ دگران اما یہ واشی چیز نہیں من چا شمارا خواہش کنا یہ چیزاں پخش مکنے پشکا سریگا سہرا آدگرا ایدگرا لہتی ہوتی دستان ہو ردا لہتی ہوتی تیتاں ہو ردا پاداں ہو ردا مکنے واشی کھانا یہ بی عزتی بی من چی بگشاں یہ ناجائز نا اللہ بندیاں مکنے دولا یہ بلوچاں مناسب نہیں نا اللہ منا شمارا عمل توفیق نصیب کو وما علینا الا البلاغ یہ منی گپا پہر کسب دے میں دے بل پہر کسر رسان برسان خدا شمارا خیر بدا السلام علیکم